بے سریں کشکیا سفر کوماں، وت وتی جند در پہ در کوماں۔ پاشک بیتاں توامیں راز منی، انچیں درگاہیا ہبر کوماں۔ جاہے جاہے وتارا پروشت پہ تو، جاہے جاہے وتارا شر کوماں۔ و پہ وتا شانتلے نداشتا ہم، پہ ترا درچکیا چو بر کوماں۔ ماتا امبازاں زرت و داشت دلا، وہدے لوگا وتارا سر کوماں۔ و ہر کسا نام کت منی ابدال، میتگا وڑ وڑیں ہنر کوماں۔ دل ءِ چراگ ہبینگ کتگ کجام یارا، دو روچیں بیتگاں بے ہال جند ءِ بستارا۔ تو اتکگئے کپوتاں زہیری سوت جتا، تو رفتگئے گوشئے موتکے دپائیں بازارا۔ من دراہیں میتگ ءِ دمکاناں مالتا وشبو، تو نام گپتہ کہ پیداکاں من تئی دیدارا۔ من چو زانت جتائی پلیت ارواہا، من چو نزانت کہ تئی گم گنوک کاں مارا۔ دراہیں بازارا نام و دپ بوتئے، نوں چہ مئے میتگا درا عزت۔ من گوں ابدالا دیریں بیگواہاں، دست کپیت باریں کئی گورا عزت۔ عزت ابدال۔ عزت ابدال لبزانک ءِ پڑا شاعری ءِ جہت ءَ زانگ بیت، گران و سنگینیں پگری ءِ واہندیں، باز وشیں شئیر نبشتہ کن۔ ارزانیں لبزاں گوں گران و سنگینیں ہیال ءِ ساچگ ءَ سرپد و شیواریں، شاعری ءِ اسرار ءَ زانت، لبزانی تب ءَ پہمیت، شئیر ءِ کیلو ءَ آژنا انت۔ عزت ابدال ءِ بابت ءَ خالق ارمان عزت و دیوانگی ءِ سارتیں ساہگ ءِ سرحال ءَ نبشتہ کنت کہ لبزانک انچیں راہے کہ ترا کسے گون ہم مہ بیت، بلے انگت ترا تہنا نہ کن۔ و باز برا ترا مچیانی تہا ہم وانگ و ملور کنت، گوشئے چیزے ءِ کمی انت۔ بس ذمہ دار بوہگی انت، ایماندار بوہگی انت۔ عزت ابدال ہمے راہ ءِ نوکیں مسافرے، وش وش ءَ گام جنان و جنزان انت، برے برے ابدالی کار ہم کن، گنوک بوہگ ءَ زان۔ بلے دیوانگی ءِ سارتیں ساہگ ءَ انگہ واب نہ کپتہ، آگہ انت۔ پمشکا برے برے اچ وت یا گوں جند ءِ حاجتاں گر و چیل بی۔ برے برے من وتارا چاران و باز جیڑاں کہ درد ءِ مہمان منی گورائیں، غمانی سلطان منی گورائیں، من انگتا ہم وتی ہیالانی بادشاہاں۔ چہ پیمیں دروگے، وتارا یک بادشاہے لیکاں و نیست لوگے۔ برے برے اندر ءِ کماشارا جست گراں من کہ آدم ءِ دراہیں زہگ ہنچو منی وڑایاں یا من ہمیشاں۔ برے برے من خدا ءِ دربار ءَ دست بنداں کہ یا خدا تو منارا وش زیمریں کپوتے چیا نکو؟ کپوتے بوتیناں کوکوے کو، بگندئے سہڑت منی توارا۔ غمیگیں یک عاشقے ءِ ارواہ، دو ساہتکا وش بوت دنیا۔ برے برے من پرشتگاناں گوں تران کرتہ، منی سلاماں برت پہ پیرکیں آدمارا۔ بگوش کہ تئی زہگ مرچاں دنیا ءِ نوکیں رستر۔ ہوا ءِ زہگانی ہوناں تنگاں وتا گوشاں شر۔ نہ ہور بیت نئے کہ کئیت جمبر، بلے فرشتگ ہوں بے زباناں، ضعیفیں ارواہ ءِ درد ءَ زاناں و ہچ نہ ماراں۔ مدام چو قاضی ءَ خمار انت، منیر ءِ شئیرانی رازدار انت۔ برے برے بے قراریں دردے منا جلکاں، جبین ءَ تلکاں، گوشیت کہ تو سک باز زانئے و ہچ نہ زانئے۔ نوں گیشتریں کار پہ مرچیگیں وانوکاں پشت کپتگاں۔ ما ہمے سرپد باں کہ وانوک اے کتاب ءِ وانگ ءَ تاہیر گراں او ماں باتن ءَ ساکم باں۔ ہنکین گباراں گپتہ، عزت ابدال ءِ شئیرانی اولمی کتاب ءِ نام انت کہ گوستگیں سال ءَ بزاں 2018 ءَ چہ آتار پبلیکیشنز کراچی ءِ نیمگ ءَ چاپ ءُ شنگ بیتہ۔ نامدات بلوچی زبان ءِ جوانیں شاعر خدا بخش جاوید ءِ نام ءَ انت۔ ہمے کتاب ءِ تہا اسحاق خاموش شاعری ءِ پڑ ءُ عزت ابدال ءِ شاعری ءِ سرحال ءَ عزت ابدال ءِ باروا نبشتہ کنت کہ بلوچی لبزانک ءِ شئیری پڑ روچ پہ روچ شاہگان بوان ایں ءُ اے شاہگانی انچو پہ دیمیں شاہگانی یے نہ ایں کہ مردم ہمے دراج ءُ پراہیں پڑ ءِ تہا سر سر بجنت ءُ آئی ءَ ہچ مرسی۔ دنیا ءِ تہا ہمک روچ ءِ بدلی ءُ چست ءُ ایرانی حساب ءَ دنیا ءِ نیکراہی، راجمانی، روزندی ءُ ایدگہ لیکہاں وتی رنگ مٹینتگاں۔ ءُ ہمے حساب ءَ لبزانک ءِ تہا شئیر بہ بیت یا ردانک، آئی ءِ تہا ہوں جتا جتائیں دروشماں بدلی اتکگ ءُ لبزاں وتی ارزشت ءُ بستار ءَ ابید وتی مانا ءُ بزانت ہوں بدل کتگاں۔ لوٹتہ کہ وتی ارواہ ءِ بتوساں آسا، جیڑتہ بلکنا ہانی وتی دستاں تاپی۔ انشپی تو منی ارواہ ءِ سرین ءِ تاراں، انشپی شئیر ءِ روانی وتی دستاں تاپی۔ ہمے شاہگانیں پڑ ءِ سرگردانیں مسافراں چہ یکے عزت ابدال ایں کہ وتی وڑ ءَ جیڑیت ءُ نبشتہ کن۔ اے عمر ءُ پدا ماں لبزانک ءِ پڑ ءَ کسانیں وہدے ءَ وتی کشک ءِ درگیجگ ارزانیں کارے نہ ایں۔ ما سرپد باں عزت ءَ وتی کشک درگیتکگ۔ سالانی سفر ترانگ ءِ ماہاں چہ در اتکاں، ماں سوتکگیں بازار ءِ تماہاں چہ در اتکاں۔ یک رندے تئی دید ءِ طلب بوت منا را، صد رند ءَ وتی سد ءُ سماہاں چہ در اتکاں۔ امروز پہ من شپ زدگیں مرگی ءِ ڈولا، وہدے کہ تئی ارس نگاہاں چہ در اتکاں۔ چو ساہ ءِ وڑا داشتگ اتاں دیدگاں عزت، رندا منی قاتل ہوں ہماہاں چہ در اتکاں۔